1 2 3. صدق مخطوبة يا فلانة، صدق باكر يدخولك، عسى ان لا يجي باكر واشوف دمعة عيونك، مرصوبة وغصب يا فلانة، غضباني ورضيت انا، الله يذبحون النصيحة لا اصير لك خبر كان، يذبحوني وتظل انت وحيد بهاي دنيانا، لبست الخاتم بيدي ويا ايدي عين حزنان، على المحبوب ودوني، على المحبوب يا ناس، على المحبوب ودوني، على المحبوب يا ناس، حبيبي وغيبته طالت وانا مشتاق يا ناس، حبيبي وغيبته طالت وانا مشتاق يا ناس. اهلا وسهلا بيك يا ابوي، اسمك من وين؟ اسمي طه ابراهيم من العراق. اهلا، شرفتنا. العراق فيها فنانين كثير كبار، وانت ما شاء الله واحد من عندكم. اشكرك حسن ذوقك. شو هالابداع؟ اشكرك. شو هالصوت الجميل؟ انت The Voice. ان شاء الله ان شاء The الله. Voice، اخترتني او اختار غيري؟ The Voice. ان شاء الله. يعني The Voice لم هاي الاصوات خلق عشان هيك يا اصوات. ان شاء الله بوجودكم. ان شاء الله. والاساتذه ايا كان تختار بيناتهم ان شاء الله راح توصل المراحل النهائية. ان شاء الله ما بس انا The Voice. طاهر صوتك كثير منيح، صوتك بجنن كويس قوي، لكن هناك بعض الملاحظات على صوتك راهب، انه بعض الاحيان صوتك يكون عالي وبعض الاحيان صوتك يكون. اتمنى لك الموفقيه في الحياة ان شاء الله، وان شاء الله تكون The Voice عندنا. شكرا لك. شو الاحساس الحلو هذا؟ شو هالكلام الجميل، شو هالابداع؟ الله. صراحة غنيت بصوت حلو واحساس خيالي في يعني. اتمنى لك الموفقيه ان شاء الله بمستقبلك الفني القادم. راهب ما راح تغلط بيهم، لا يغروك في كلامهم. The Voice، انا بوصلك، Voice راهب انا انا بوصلك، انا لك كل على فكرة راهب بس انا او سوى غيري لك كل الاختيارات. راهب على فكرة انا من بلدك اصل حلاني، انا اصلا ارجع من مدينة حله، فانت اكيد يعني The Voice. لا ما لك شغل بدنا. بصراحة عمالقة الفن العربي نعم وكلكم يعني متفقين على دي تبدا راهب هسه لك الاختيار. اكيد. بصراحة كان ببالي شخص منكم، انتم كلكم فنانين وكلكم معجبين، بس انا يعني اختار عاصم.